ڳالهه ٻڌ، اڄ بابو هوٽل تي ڀڄي آئين ني، پوء کل کارائي ڇڏيندومانء، ٻڌايانء ٿو. ادا مان هوٽل تي ڀڄي ايندم، مان اسڪول ڪندم. هوٽل تي ڀڄي ايندين؟ ها. چڱو تون ڀڄجان، مان توکي ڇڏي ٿو اچان هوٽل تي، پوء تون ڀڄجان، پوء توکي ڏسندم مان. اڄ هوٽل تي وٺي ٿو هلانء، جي هاڻي هوٽل تان ڀڳين ني، پوء کل پٺي تي نه هوندئي، ٻڌين ٿو؟ ادا مان هوٽل تان ڀڄي ايندم، مان اسڪول ڪندم، هاڻي نه ويندم هوٽل تي. ڪيئن نه ٿو وڃين هوٽل تي؟ ڏسان تون هوٽل تي نه وڃ. وٺي ٿو هلانء نه، مالڪ کي چوان ٿو هن کي ڪم به ڪرائي ۽ رات جو ٻڌي ڇڏيوس، گهر به نه ڇڏيوس. پڙهائي ڪري، مڙس وري پڙهائي ڪري مون کي ڪمائي کارائيندو، کٽي کارائيندو. گهڻي راء ته ڪئي آ. سمجهي وئين نه ڳالهه کي سمجهي وڃ. ٿو ننڍڙي کي داٻا ڪندو اچي ٿو. اڙي بابا هتي هوٽل تي بيهاريو ته مانس ٻه ٽي دفعا ڀڳو بيٺو آ گهر ڀڳو بيٺو آ گهر. چاچا مان هوٽل جي نه ويندو آهيان مان اسڪول پڙهان چئي ٿو هل. اڙي پوء ٻار تي ڇو ٿو زور رکين هو اسڪول پڙهڻ چاهي ٿو ته اسڪول پڙهي نه بابا. اڙي اسڪول پڙهي ڇا ڪندو؟ ڊيوٽيون اميرن جي ٻارن کي ملن ٿيون. ڪڏهن غريب جي ٻار کي ڊيوٽي ڏٺئي ملي؟ اڙي ڪو اکر ٻکر پڙهندو ته بابا هلان ٿو ته ڊيوٽي ملي ويندس نه. يار چريو آن تون به. ڪونه ملنديون ڊيوٽيون بابا بس ڪمائي صحيح آ. ٻار آهي پڙهڻ چاهي ٿو ته ڀلا پڙهي. بابا پڙهائي ڇا ڪنداسي ڪهڙي ڪم جي؟ هاڻي ٻي ڳالهه ٻڌ، تنهنجي پيء ڏي هيو 5 لک روپيا منهنجو قرض. تنهنجو؟ ها منهنجو. اڇا. ها هاڻي اهو ڏي تون. 5 لک روپيا بابا ڏي قرض هئي؟ بابا تو ڏي قرض هيو. نه بابا مان ڪونه ڏيندومانء بابا اهو قرض. بابا ڇو نه ڏيندين؟ نه بابا نه مان نه ڏيندومانء. هي ننڍڙو ڏيندوئي. هي ننڍڙو ڏيندو؟ ها اهو ڏيندو انهيء کان وٺ. ڪمائي اهو ٿو نه هوٽل تي ڪمائي ٿو نه اهو ڏيندو. اڙي چريو ڇو راجا. هو منهنجو ڇڪي وتو وڌيڪ چوان. هاڻي مان کي به ڏي نه ڀا. اڙي بابا او بابا مان وٽ ڪا ملڪيت مڏي ڪونه ڇڏي آ. مان بابا کان جيئري ئي بابا جي ڌار هيم. مان ڇو بابا جا قرض ڀريان. تون مان کي نه ڏيندين؟ نه بابا مان نه ڀريندم. بس هي ڏينديون قرض توکي. هاڻي ڳالهه ٻڌ ڀا. تنهنجي پيء جا 5 لک روپيا هيا مان ڏي. هاڻي هل ته توکي ڏيان ٿو 5 لک روپيا. ها؟ اڙي پوء مون کي ڏي ني. توکي ڇو ڏيان بابا؟ وڏو پٽ ته بابا جو مان آهيان نه. نه بابا مان ننڍڙي کي ڏيندس. اڙي پڳ جو پڳدار پٽ مان وري ڏي ننڍڙي کي. قرض نه پيو ڏي هاڻي چوي مان کي ڏي.